مسلم لیگ نون راشون اسحاق ڈار اگست تک سپریم کورٹ ریویو اینڈ ججمنٹ ایکٹ کالدام قرار دے گے فیصلہ چے اچ پریشانی نبی اسلام آباد اول کارانگو تران کنان اگست تک مسلم لیگ نون اے بارہ وتی سیاسی و قانونی حکمت عملیہ کاند و قانونی ماہرینہ گو اے بابت صلاح مشورہ کاند آئی اگست تک نواز شریف آئے گے بابت فیصلہ پارٹی وطماوتی شور صلاح گو کنک بیت نگراں مدن وزیر فیصلہ مدن وزیر و پارٹی لیڈر وتی شور صلاح گو کاند اسحاق ڈار اگست تک کجام ہم سینیٹر نگراں مدن وزیر یا وزیر جوڑ بیگے ہچ قانونی اڈوک کی نیز انو نہ سرکار چیزے کت کاں نہ کہ الیکشن کمیشن گچن کاری نو کے مردم شماری مدباں آئی اگست تک کے آئین تہا اے جا نوشتہ نئے سینٹ گچن کاریاں پی سر عام گچن کاری کنگ علمی ہیں اے میانہ اول کارا جس کو تک کے چے تو مدن وزیر جوڑ بے ای پسہ اسحاق ڈار اگست تک منیشی سرا صدقیں کہ اللہ تعالیٰ چے اچ کارے دورگییں آئیے کس داشت نہ کاں چارویں ویرہ ہزانگے وزارتے عہدہ لوٹ نہ کتا اللہ تعالیٰ 5 سال گزگا پد ہم ہمیں کرسی سرا منن انداریں تا اسحاق ڈار اگست تک پاکستانہ پالیسی آنی ضرورتیں اگائے نظام نشت ملک باز تاوان بیت پاکستان تباہی چے کشتا آرتا ملک پدہ تباہی نیمہ بروت اے اوپار نبی اسحاق ڈارا گیش گشتہ کے صدر دستخط بتگین سمری اپد گچن کاریانی واسطہ 90 روچ است الیکشن کمیشن سرائیں کہ کدی الکا بندیانی کارا سرجم کن کوشش کنک بھی کہ مارچ چ پے سر ادرا کار سرجم کنک بیواں نون لیگ راشون اگست تک نو کے الکا بندی 2 ماہ تہا کنائن گیاں یا 6 ماہ ادرا الیکشن کمیشن سراں ارچے کے نگراں مدن وزیر جوڑ بیت آئیے انو کی جاورانی سرپدی بھی اول نگراں مدن وزیر فیصلہ بیت آئیے پد صلاح مشورہ ہگوں نگراں کابینہ جوڑ بیت